خىتاي بىلەن سودا سۆھبىتى ئېلىپ بېرىۋاتقان ئامېرىكا خىتاي ماللىرىغا قويۇلىدىغان تاموژنا بېجىنى ئاشۇردى. خىتاي ئامېرىكىنىڭ قارارىنىڭ ئارقىسىدىنلا بايانات ئېلان قىلىپ، قايتۇرما ھۇجۇمغا ئۆتۈشكە مەجبۇر بولغانلىقىنى بىلدۈردى. لېكىن نېمە ئىش قىلىدىغانلىقى ھەققىدە تەپسىلىي مەلۇمات بەرمىدى. بۇ ھەقتە مەلۇماتى بار بولغان مەنبەلەرگە ئاساسلانغاندا، ئامېرىكىنىڭ بۇ قارارى خىتاي دۆلەت رەئىسى شى جىنپىڭنىڭ يۇقىرى دەرىجىلىك سودا سۆھبىتى ئۆمىكى بىلەن ئامېرىكا سودا ۋەكىللىرى ئارىسىدا ئېلىپ بېرىلغان سۆھبەتلەردە ئىلگىرىلەش بولمىغاندىن كېيىن چىقىرىلغان. خىتاي مۇئاۋىن باش مىنىستىرى ليۇ خې بىلەن ئامېرىكا سودا ۋەكىلى روبېرت لايتسېزېر ۋە ئامېرىكا مالىيە مىنىستىرى ستىۋېن مىنۇچىن ۋاشىنگتوندا جەم بولۇپ سۆھبەت ئۆتكۈزدى. لېكىن بىرەر نەتىجىگە ئېرىشەلمىدى. تۇنىسنىڭ جەنۇبىدىكى سافاكەس شەھىرىدە كۆچمەنلەرنى تەرتىپسىز باسقان بىر كېمە چۆكۈپ كېتىپ، ئاز دېگەندە 70 كىشى قازا قىلدى. تۇنىس رەسمىي ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، مەزكۇر دۆلەتنىڭ جەنۇبىدىكى سافاكەس شەھىرىدە ئافرىقىلىق كۆچمەنلەر چىققان بىر كېمە چۆكۈپ كېتىپ، ئاز دېگەندە 70 كىشى قازا قىلغان. كۆچمەنلەردىن 16 نەپىرىنىڭ بېلىقچىلار تەرىپىدىن قۇتقۇزۇۋېلىنغانلىقى ۋە بۇ كېمىنىڭ لىۋىيەدىن ھەرىكەتكە چىققانلىقى مەلۇم. ئىران ھۆكۈمىتىنىڭ يادرو كېلىشىمىدىكى ۋەدىلىرىنى قىسمەن توختىتىپ تۇرۇش قارارىنى قوللاش ئۈچۈن پايتەخت تېھران باشچىلىقىدا نۇرغۇن شەھەرلەردە نامايىش ئۆتكۈزۈلدى. توپلانغان خەلق ئامېرىكىغا قارشى نامايىش ئۆتكۈزدى. شۇنداقلا يادرو پائالىيەتلىرىنىڭ يېڭىدىن باشلىنىشىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ئىراننىڭ ھەرقايسى شەھەرلىرىدە ئۆتكۈزۈلگەن نامايىشلاردا «ئامېرىكىغا ئۆلۈم، ئىسرائىلىيەگە ئۆلۈم» دېگەن شوئارلار توۋلاندى. سۈرىيەدە دائىش سېپىدە ئۇرۇش قىلغان ئائىلىلىرى سەۋەبلىك زىيانكەشلىككە ئۇچرىغان 231 قازاق بالا دۆلىتىگە ئېلىپ كېلىندى. قازاقىستان پىرېزىدېنتى توقايېۋ 7-مايدىن 9-مايغىچە ئېلىپ بېرىلغان ھەرىكەتتە 231 نەپەر قازاق پۇقراسىنىڭ سۈرىيەدىن ئېلىپ كېلىنگەنلىكىنى بىلدۈردى. توقايېۋ بۇيرۇقۇم بىلەن 7- ۋە 9-ماي ئارىسىدا ئېلىپ بېرىلغان ھەرىكەتتە 156 نەپەر بالىنى ئۆز ئىچىگە ئالغان 231 نەپەر قازاق پۇقراسى سۈرىيەدىن ئېلىپ كېلىندى. ئۇلارنىڭ كۆپىنچىسى مەكتەپ يېشىدىن كىچىك بالىلار بولۇپ، 18 نەپىرى يېتىم ئىدى. ئامېرىكا مەركىزىي قوماندانلىق شتابىنىڭ بىلدۈرۈشىچە، ئامېرىكىنىڭ ئىران تەھدىتىگە تاقابىل تۇرۇش ئۈچۈن ئامېرىكىنىڭ ئەۋەتكەن B-52 بومباردىمانچى ئايروپىلانلىرى قاتاردىكى ھاۋا ئارمىيە بازىسىغا قوندى. ئىران بولسا ئامېرىكىنىڭ ئاۋىياماتكا باشچىلىقىدا پارس قولتۇقىغا قورال ئورۇنلاشتۇرۇشىغا ئېتىراز بىلدۈردى. ئىران دائىرىلىرى ئامېرىكىنىڭ ئىقتىسادىي ئېمبارگولارنى كۈچەيتكەن بىر مەزگىلدە پسىخىكىلىق ئۇرۇش ئارقىلىق ئۆزلىرىنى قورقۇتۇشقا ئۇرۇنغانلىقىنى، لېكىن بۇنىڭ كونا بىر ئىستراتېگىيە ئىكەنلىكىنى ئېيتتى. ۋاشىنگتون دائىرىلىرى بۇ ئاي ئىرانغا قارشى ئېمبارگولارنى كۈچەيتىپ، تېھراننىڭ نېفىت سودىسىنى نۆل سەۋىيەگە چۈشۈرۈش ئۈچۈن بىر قىسىم دۆلەتلەرنىڭ ئىراندىن نېفىت سېتىۋېلىش رۇخسىتىنى ئەمەلدىن قالدۇرغانىدى.